ناظرين اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ضلعي شڪارپور پوليس جي ڪن لاٽار چئجي يا بي حسي ڪجهه هفتا پهريان نامعلوم هٿياربندن هٿان فيضو ٿاڻي جي حد مان اغوا ٿيل مسجد جي ٻن پيش امامن عبدالصبور ڪلهوڙو ۽ علي اڪبر هڪڙو کي پوليس بازياب ته نه ڪرائي سگهي هٿياربندن پاران خانپور جي ڪچي ۾ ڀونگ عيوض مغوين مٿان سخت تشدد ڪيو پيو وڃي، هٿياربندن پاران مغوين تي ڪيل تشدد جي وڊيو سوشل ميڊيا تي وائرل ٿي آهي، اچو ته ڏسون ٿا. Royalty free music for marketing and promotional videos.